سبی ءَ بولان ءِ دمگ ءَ مزن دگ ءِ سرا مسافر کوچ ویل ءِ آماچ بیتگ۔ ویل ءَ چار مردم بیران، 31 مسافر ٹپی، ٹپیانی تہا چک زالبول ہوار اَنت۔ بازیں مسافرانی جاور نگیگیں، مسافر فرسٹ ایڈ ءِ واستہ سبی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مروچی یک پرامن، مھکم ءُ وشحالی دنیا ءِ واستہ امن برجاہ داروکانی ہاسیں کرد ءِ اعتراف کنیں۔ اقوام متحدہ ءِ امن مشنانی راجدپتر ءِ ہپت دہائیانی تہا ہواریں۔ اقوام متحدہ ءِ 48 مشنانی تہا 235,000 ءَ گیش پاکستانی امن برجائی ءَ شرپداری ہزمت کتگ۔ میان استمانی امن ءُ ایمنی ءِ واستہ 181 پاکستانی امن پسنداں وتی جان ندر کتگ۔ مزن وزیر شہباز شریف دو روچی تر ءُ تاب ءِ واستہ تاجکستان ءِ دارالحکومت دوشنبے ءَ سر بیتگ۔ اود ءِ ایئرپورٹ ءَ تاجک مزن وزیر ءُ نائب مزن وزیر ءَ پرتپاک وش اتک کتگ۔ وزیر اطلاعات عطا اللہ تارڑ ءُ معاون خاص سید طارق فاطمی ہم مزن وزیر شہباز شریف ءِ ہمراہ بیتگ اَنت۔ پی ڈی ایم اے سندھ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا 14 اپریل ءَ بگر 28 مئی داں سندھ ءَ ہیٹ اسٹروک ءَ چہ 671 مردم اثرمند جبکہ 60 دلوت ہلاک بیتگ اَنت۔ پی ڈی ایم اے ءِ ردا اثرمندیں مردمانی تہا 393 مردم، 276 زالبول ءُ شش چک ہوار اَنت۔ درستاں گیش شہید بے نظیر آباد ءَ 537 مردم ہیٹ اسٹروک ءَ چہ اثرمند بیتگ اَنت۔ بلوچستان ءِ دمگ ژوب ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ژوب ءَ زمین چنڈ ءِ ترندی 4.4 ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 40 کلومیٹر جبکہ مرکز ژوب ءَ چہ 60 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ کوئٹہ بار ءِ ممبر غلام مصطفی ایڈوکیٹ ءِ 3 ایم پی او ءِ ردا دزگیری ءِ ہلاپ مروچی کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءِ آمید گس ءِ کاروائی ءِ بائیکاٹ کنگ بیتگ۔ چریشی ءِ سبب ءَ کوئٹہ کچہری لس مہلوک ءِ واستہ بند کنگ بیتگ۔ اے درگت ءَ وکلا برادری کچہری بار روم ءَ یک پریس کانفرنس ءِ جار جتگ، جبکہ کچہری گیٹ ءِ سرا یک وکیل ءَ زالبول ءَ گوں بدتمیزی کتگ۔ جیکب آباد ءَ سیاہکاری بہتام، تیرگواری ءَ یک مردمے بیران، ویل ءَ پد ملزم تتکگ، ویل تھانہ آباد ءَ پیش اتکگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ، لاش ہسپتال ءَ سر کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان یو این امن مشن ءِ کردار ادا کنوکی سر فہرست ملکے۔ اقوام متحدہ ءِ امن دستانی میان استمانی روچ ءِ موہ ءَ شنگ کتگیں کلوہ ءَ اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ امن مشن ءِ شہید بیوکیں ورناہاں خراج عقیدت پیش کتگ۔ آئی ءَ گوشتگ، اقوام متحدہ ءِ امن مشن پاکستان ءِ 181 اہلکار شہید بیتگ اَنت۔ آئی ءَ اے ہم گوشتگ، پاکستان تنیگت ءَ 235,000 ءَ چہ گیش اہلکار اقوام متحدہ ءِ امن مشن ءَ دیم داتگ اَنت۔ پاکستان بھارت ءَ تعینات اقوام متحدہ ءِ مبصر امن مشن ءِ میزبان ملک اَنت۔ وزارت اقتصادی امور ءَ ورلڈ بینک ءِ ملکی شریداری فریم ورک ءِ تیوگیں نفاذ ءِ ہاترا کار بندات کتگ۔ تفصیلات ءِ ردا ورلڈ بینک ءَ 10 سال ءِ کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ چیردستی ءَ پاکستان ءِ واستہ 40 ارب ڈالر ءِ کمک ءِ جار جتگ۔ اقتصادی امور ڈویژن ءِ کارندہانی ردا ورلڈ بینک ءَ اولی رند ءَ 5 سال ءِ بدل ءَ 10 سال ءِ فریم ورک جوڑ کتگ۔ دستاویز ءِ ردا ورلڈ بینک سال 2026 ءَ بگر داں سال 2035 ءَ 40 ارب ڈالر ءِ کمک کنت۔ ایشی ءِ نیمگ ءَ چہ وام دیگ بی ءُ رندا نجی سرمایہ کاری کمک کنگ بی۔ وزارت اقتصادی امور ءَ جامع نفاذ فریم ورک ءِ سرا کار بندات کتگ۔ بنجاہی بجٹ پیش کنگ ءِ تاریخ ءَ رد ءُ بدل کنگ ءِ گمان ایں۔ بنشون ءِ ردا عید ءِ سبب ءَ 7 ءُ 8 جون ءَ سرکاری چھٹی باں، 9 جون ءَ عید ءِ سیمی روچ ءَ کار ءِ روچ ءِ جار جنگ بوتگ۔ بنشون ءِ گوشگ اِنت راجی اقتصادی کونسل ءِ اقتصادی سروے ءِ شنگ کنگ ءِ جار 9 جون ءَ عید ءِ سیمی روچ ءَ کنگ بوتگ۔ ہمے روچ ءَ این ای سی ءِ اقتصادی سروے شنگ کنگ ممکن نہ بیت۔ وزارت ہزانگ ءِ بنشون ءِ ردا چاریں صوبہ گلگت بلتستان ءِ سروزیر این ای سی ءِ دیوان ءَ بہر زوراں، آزاد کشمیر ءِ مزن وزیر راجی اقتصادی کونسل ءِ دیوان ءَ بہر زوراں۔ سروزیر سندھ ءَ ہمگرنچی حکام ءَ کڈنی داتگ کہ سندھ ءِ نوکیں مالی سال ءِ بجٹ عوام مفاد ءَ جوڑ کنگ بہ بیت، ہما کہ ترقیاتی اسکیم مکمل سرجم بیگ ءَ اَنت، آئی ءِ فنڈ زوت شنگ کنگ بہ باں۔ نوکیں اسکیم ءِ تجاویز شارٹ لسٹ کنان ءَ آیوکیں دیوان ءَ پیش کنگ بہ بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ نوکیں سال ءِ بجٹ ءِ درگت ءَ محکمہ ہزانگ ءُ منصوبہ بندی ترقی ڈیپارٹمنٹ ءِ دیوان بیتگ۔ سروزیر ءَ اے واہش درشان کتگ کہ عید ءَ چہ پیش گیش تجاویز گڈی شکل دیگ باں۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب ءَ گوشتگ فلسطینیانی نسل کشی دارگ ءِ وہد اتکگ، غزہ ءِ جاور حال انتہائی تشویشناک اَنت۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب ءُ سفیر عاصم افتخار ءَ سلامتی کونسل ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ غزہ ءِ تباہی قدرتی آفت نہ بلکہ ایشی ءِ ذمہ وار اسرائیل اِنت۔ پاکستانی سفیر ءَ گوشتگ غزہ یک منصوبہ ءِ تہا تباہ کنگ بیتگ، غزہ ءَ 100 ءَ چہ گیش طبی آسراتی دارگ ءُ طبی اہلکار کوش کنگ بیتگ اَنت۔ پشین ءِ دمگ سرانان ءَ کوہنیں رنجش ءِ سبب ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، چریشی ءِ سبب ءَ سے مردم بیران۔ لیویز بنشون ءِ ردا سرانان نزیک کلی گل باران ءَ چہ سئے لاش قبضہ ءَ زیرگ بیتگ۔ بیران بوتگیں مردمانی تہا دو سگیں برات ہم ہوار اَنت۔ تربت ءِ دمگ آپسر ءَ تیرگواری ءِ ویل ءَ چہ یک مردمے بیران بیتگ۔ بنشون ءِ ردا مسافر ول پیر داد پنجگور وتی ذاتی گاڑی ءَ سفر کنگ ءَ بوتگ کہ آپسر ءِ جاہ ءَ ناشناسیں مردماں اناگت ءَ آئی ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ ٹپی بوتگ، نادراہ جاہ ءَ برگ ءِ نیام ءَ بیران بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ترند گرم ءُ ہشک بیگ ءِ گمان اِنت۔ کراچی ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39 ءَ بگر 41 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت، جبکہ کم ءَ چہ کم درجہ حرارت 29.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔